یعنی خرید و فروخت تہا دھوکہ و فرار کہ بوتن، الا اخذوا بالسنین، اللہ رب العزت قحط سالی را مسلط کن۔ آ علاقہ تہا ڈکال کیتن، قحط سالی کیتن، وشدة المؤونة، تکلیف کیت، پریشانی کیتن، خوف کیتن، امن ختم بیتن۔ اے شمے دغا، فرار، شی دھوکہ وجہ بیتن۔ وجور السلطان، اور ظالمیں بادشاہ مسلط کنگ بیتن۔ شہ ناپتول ءِ تہا کمی کنگ ءِ وجہ ءَ اللہ رب العزت قحط سالی ءَ کاریتن، خوف ءَ کاریتن اور ظالم بادشاہ مسلط کنگ بیتن۔ پدا آ وتی رعیت ءِ سرا چون کن؟ ظلم کنتن۔ ولم يمنعوا زكاة أموالهم إلا منعوا القطر من السماء۔ ولم يمنعوا زكاة أموالهم، اور ہما مردمے کہ وتی مال ءِ زکات ءَ نہ کشن، إلا منعوا القطر من السماء، اللہ رب العزت شہ آسمان ءَ اور ءِ نازل کنگ ءَ بند کنت۔ یعنی اور چون بیتن؟ بند کنگ بیتن۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ولولا البهائم لم يمطروا، اگاں ساہدار مہ بوتن، اے کہ زمین ءِ سرا ہمے ساہدار کہ گردنت، اے مہ بوتین، شہ آسمان ءَ یک اورے قطرہ ہنگا نازل نہ بوت۔ اللہ رب العزت شماوانی ذریعہ اوراں وتی نازل کنت، شمے ساہدارانی وجہ کہ اللہ رب العزت ءِ اے بے زبان مخلوقی شمیشانی وجہ اے اور بیتن، زمین سرسبز بیتن۔ ورنہ آ کہ وتی مال ءِ زکات کہ نہ دینتن، اے فرضا کہ ادا نہ کنتن، اللہ تعالی اوراں بند کن شہ آسمان، نوں شمے ساہدارانی وجہ اللہ تعالی نازل فرمائیں۔ ولا نقضوا عهد الله وعهد رسوله إلا سلط عليهم عدو من غيره۔ اور ہما قومیتا کہ عہد ءِ وعدہ ءِ پاسداری نہ بوت کہ گوں اللہ ءَ آوان وعدہ کرتا، گوں نبی ءَ وعدہ کرتا، یا وت گوں یکے آدگرا وعدہ ءَ کننت، مطلب ایش کہ پروشنت، وعدہ خلافی ءَ کننت، وعدہ ءِ خلاف ورزی ءَ کننت، إلا سلط عليهم عدو من غيرهم فيأخذ بعض ما في أيديهم۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا دیگہ قوم ایشان سرا مسلط کنگ بیت انت۔ آ قوم چون کنت؟ ایشانی مال اور دولت تارا ایشان مچن آ لٹیت اور ایشان ٹپیت و جنت۔ یعنی ایشان اللہ ءِ عہد و پیمان ءَ کہ پروشتا، اللہ رب العزت ڈن ءِ دشمن ایشان سرا حوالہ کنت۔ دیمترا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وما لم تحكم أئمتهم بكتاب الله إلا جعل بأسهم بينهم۔ ہر وقت کہ فیصلہ بوتن اللہ ءِ حکم ءِ، آئی کتاب ءِ، شریعت ءِ مطابق نہ بوتن، یعنی فیصلہ شہ قرآن ءَ ہٹ کر بوتن، اللہ ءِ حکمان مطابق، محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ فرمان مطابق، شریعت ءِ مطابق، قرآن ءِ مطابق نہ بوت، إلا جعل بأسهم بينهم، اللہ رب العزت گڑا چی وڑ مسلط کنت، خانہ جنگی آوان تہا مسلط کنت۔ نوں پدا چونکہ یکے آدگرے وت گردنا جنگ شروع کنت۔ شے وجہ کہ فیصلہ قرآن مطابق نہ کنن، فیصلہ وتی خواہش ءِ مطابق کنن۔ اور شمے وجہ اللہ رب العزت گڑا چون کنت، ایشانا ہمے سزا دنت۔ سزا ایش بی کہ گڑا یکے آدگرے گردنا جنن، یکے آدگرا کشنت، یکے آدگرے ہونانا ریچنت۔ اللہ تعالی را ہم پرواہ نہ بیت پریشانی، یکے آدگرا جنن۔ شے وجہ کہ اللہ ءِ حکم ءِ مطابق، قانون ءِ مطابق، شریعت ءِ مطابق اے فیصلہ نہ کنت۔ اللہ کہ ناراض بی، گڑا اے ایوڑیں آفت ءِ تہا، ایوڑیں مصیبت ءِ تہا ایشان چون کن؟ مسلط کن، اے گوں تا دست و گریبان بینت۔ شمے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، إن الله فرض على أغنياء المسلمين في أموالهم بقدر الذي يسع فقراءهم، ولن يجهدوا الفقراء إذا جاعوا وعروا إلا بما يصنع أغنياؤهم۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اللہ رب العزت دولتمندانی مالانی سرا ہمینکہ فرض کرتا، مالے دیگرا کہ فقیرانا کافی بیت۔ یعنی ہما حاجتمند کجا وقتا مشقت ءِ تہا کپن، ہما ٹیم ءِ تہا کہ مالدار وتی مال ءِ حساب ءَ زکات ءَ کہ نہ دنت انت، گڑا اللہ تعالی قیامت ءَ شائی سخت ترین حسابی بی اور سخت ترین عذاب ءِ تہا آرا مبتلا کنت۔ یوم یحمی علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم و جنوبہم و ظہورہم۔ شگونی دیما جہنم ءِ تہا دور دئیگ بیت انت، آئرا داگ دئیگ بیت انت۔ ہمے مال ءِ محبت ءِ وجہ ءَ چون بیت انت، آئرا داگ دئیگ بیت۔ ادا کہ اللہ رب العزت ءِ حکمانا ای پروشتا، ایشانا کہ پورا نہ کرتا، اللہ رب العزت ءَ را پرواہ ہم پرائی نیست انت۔ گڑا قیامت ءِ روچا ہمے مال آئی جان ءِ دشمن جوڑ بیت انت، ہمے مال آئی جہنم ءِ برگ ءِ ذریعہ جوڑ بیت، ہمے مال آرا اللہ رب العزت ءِ رحمتاں شائی رضا ءَ اے مال آرا دور کنت۔ گڑا اے مال آرا ہچ فائدہ نیست۔ اللہ رب العزت ما شمارا عمل کنگ ءِ توفیق عطا فرمائے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول محمد وآله وصحبه أجمعين. اللهم إنك عفو كريم رحيم تحب العفو فاعف عنا يا غفور يا رحيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. یا اللہ، نندگ ءَ را قبول فرما، گوشگ ءَ را قبول فرما، اشکنگ ءَ را قبول فرما۔ یا اللہ، زندگی ءَ ہدایت عطا فرما، بد عمل ءَ نیکیں عمل کنگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، ہدایت ءِ سر ءَ روگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، مردگان مغفرت عنان فرما، جنت نصیب فرما، جنت ءِ تہا درجان بلند فرما، وتی رضا نصیب فرما۔ یا اللہ، بیمار شفاء کامل عطا فرما۔ گسی ءِ تہا، اسپتال ءِ تہا بیمار است، یا اللہ، مچ ءَ صحت کامل عطا فرما۔ یا اللہ، مصیبت زدان مصیبت دور فرما، پریشان حالان پریشانی دور فرما، غم زدان غمان دور فرما۔ یا اولاد نیکی صالح اولاد عطا فرما، ہر کس اولاد عطا ہدایت عطا فرما۔ یا اللہ، بے روزگار رزق حلال عطا فرما، کس ردا تک صحیح جا خرچ کرنے کا توفیق عطا فرما۔ یا اللہ، مئے دعایانا، مئے ماس و گوارانی حقا قبول فرما، آوانی دعایانا مئے حقا قبول فرما، لوٹگ نئے بغیر لوٹگ عطا فرما۔ یا اللہ، رمضان مبارک مئے تا نیکیں صالحیں عمل کنگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، عملان وتی بارگاہ قبول فرما۔ یا اللہ، قرآن وانگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، نماز وانگ ءِ توفیق عطا فرما۔ یا اللہ، نیک صالح عمل کنگ اور آوان وتی بارگاہ قبولیت ءِ شرف عطا فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.